یار، کیا جا رنگ مارنے ہو؟ کیا کرنے ہو؟ بس کرو۔ اے لو۔ مڑ دے تو کونا۔ ہوئی گیا، ہوئی گیا ویرے، ہوئی گیا، رنگ شنگ ہوئی گیا۔ دئی اڑو ہن۔ او کیا؟ اے ہمراجا نے بھرا ہے۔ ویرے، بھرا بنو، بس کرو، بس کرو، بس کرو، سجی گیا، او تو بس کرو یار، بس کرو، اے تو کیا؟ پاپے ہمراجا نے بھرا بننا بھی اوکھا کم ہے، یہ گل۔ السلام علیکم جی، اللہ اپنے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے ولاگ نا آغاز کرنے ہاں۔ پیارے ناظرین، تساں تکنے اپنا پیارا ٹھارا تے میں تساں نا میزبان اسرار احمد تساں نی خدمت وچ اک نویں ولاگ نال حاضر ہاں۔ انتہائی خوبصورت دن نال ہی اج نا ولاگ کرنے ہاں سٹارٹ، اور سارے بھیناں بھراواں نا شکریہ ادا کرنے ہاں کیونکہ تساں اپنا قیمتی ٹائم اساں نے ولاگ واسطے کڈی، تاکہ کمنٹ اپنی قیمتی رائے دینے ہو۔ اج کل ادھی سے زیادہ ٹریفک جیڑی ہے جانوراں نے جام ہوئے ہونے کہ کھلا ہی آ تے جانور راہ وچ کھلتے ہونے۔ تے باقی تے نکا یلو وی آ گیا جی، واہ نکا یلو، نکا یلو آئی گیا کیونکہ اساں دوئے ویر جلے ہاں پورا کم۔ تے پھر او کم شم مکانے نال نال اساں دسنے ہاں نکا یلو۔ میرا برا سارا سویٹ بیکرز پہ اتھا آیا۔ اتھا ایک چیز دینی سی، نکا یلو نال ہی آ، نکا یلو والا کسا جا برون بھی نہیں لبنی یرا۔ او لبنی کونی سی۔ کل پرسوں نا ساری دکاناں پتہ کری کہ نہیں لبا۔ ہن اگے جلے پتہ کرنے آں کافی لبی گیا۔ ڈڈیال سے واپس آئی گیا جی، ہن جلے آں ٹھارا بازار نے اندر موٹر سائیکل چینج کرنے آ، کیونکہ جانا ہے اج دیہاڑے آ، دیہاڑے آ۔ قبضہ نہیں، اس نے دیہاڑے آ، ادھر جانا آ۔ تے پہلے جلے تے موٹر سائیکل چینج کرنا پیسی، بازارا وچوں دکاناں پر آنا پیسی۔ اے دیساں، او آنساں، تے پھر جساں اگے۔ اگلی سٹوری دے نال نال چیک کراساں جی کیا بننی ہے۔ جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، تیاری شیاری مکمل کری گھندی ہے۔ دسیا تساں کہ اج کزن نی، کیا آخنے، دہاڑے بنے، پتہ نہیں اردو کیا آخنے سی، بہرحال جیڑے معاملات اے، دہاڑے بنے نا، اج دہاڑا آ، تے جلے آں کزن مطلب ہے کہ خالہ زاد بھین، خالہ نی کڑی، بڑے وی آپی وی ہے ماڑے، انہاں نے اج دہاڑے جلے آں ادھر۔ تیاری شیاری مکمل ہی، بہرحال اے ہے کہ چھتہ پر آئے اساں، خالی اک کمے نے مارے اچھنا پئی گیا چھتہ پر۔ او ایسا کہ راتی میں سینا چھتہ پر آ تک کھڑ شڑ رہتا ہے، اسی کیا آخنے، پلے شلے سارے چھتہ ڈی ایسے۔ تے موسم چڑھانا پیا سا تاں یہ گھروں لائی جلو، انہیں کی اندر رکھی جلو، کوئی پتہ نہیں بارش پچھے لئی پے، تے معاملات گڑبڑ ہوئی سکنے نا۔ تے باقی ہن جو ساں ادھر تے اگلیاں سٹوریاں تساں نال نال چیک کریاں جاسن، کیا کوئی معاملات ہونے آ۔ کافی بھیناں بھراواں پتہ ہے کہ اے دہاڑیاں دہاڑیاں کیا ہونا ہے، بس جانا شغل میلہ۔ اس تو علاوہ تے مگی آپوں کو نہیں پتہ ہے، شغل میلہ ہی ہونا ہے، تھوڑے گپ شپ ہونی ہے۔ باقی دہاڑے فکس کرسن، کتنے دہاڑے شادی ہے، کیا کوئی معاملات ہے، اس کے بعد انشاءاللہ زندگی رہی تساں کی شادی نی ویڈیو دساں۔ اگر آواز خلل پیدا ہونی ہوئی تو معذرت، اس نی وجہ یہ ہے کہ آواز چلنی بھی صحیح زبردست جی۔ باقی دعا کرسو کہ واپسی جیاں، جو پہنچی جانا بارش ہوئے اتھے، تے واپسی پر جیڑا نکلنا والا نہ ہوئے، کار پہنچی جانا پھر پاویں ہوئی جائے۔ پھر اے آ کہ ایک دوا نمبر اے آ کہ گرمی نا زور ہی تھوڑا ترٹی گیا۔ کافی دناں بعد پھر بارش ہوئی، تقریباً دو تین دناں بعد اسی۔ انشاءاللہ جدوں گرمیاں یعنی زبردست جیاں نکلسن۔ ہن جلنے آں ادھر، تے اگلی سٹوری اتھے ویڈیو چیک کرانے آں۔ چینل نویں بھینا پے، چینل سبسکرائب کری اوڑیا کرو، ویڈیو شیئر کریا کرو۔ باقی پھر ملساں۔ خدا حافظ۔ بھینا بھراؤ تیاری کری دی ہے، بڑا چکر شکر جھولی پے ہاں، تکو ہلا۔ تو ادھر اپر بارش آئی گیا، میں گھر آلے آیا، اصل چ اے آ کہ گھر آلے نال کوئی جانا ہوئے نا، پھر اے آ کہ ادھا گھنٹہ، گھنٹہ پہلے دسنا چاہیے آ کہ جساں دا مکاؤ کمے کی۔ ہن آخی رہیا تقریباً ادھا گھنٹہ ہوئی گیا، تقریباً ادھا گھنٹہ پہلے، گھنٹہ ساری، گھنٹہ پہلے میں آیا سی، پر تیاری ہے کونی جی۔ ہن میں ہور ادھا گھنٹہ انتظار کرنا پیسی۔ چڑھ شڑھ پئی گیا، تو ہن میں انتظار کرنا ہے، آئی جان بارش سی پہلے پہلے تے نیڑے جلنا ٹھیک ہی آ۔ بھینا بھراؤ پہنچی آئے آں دیوتیاں نی ماشاءاللہ عظیم دھرتی پر۔ تکو ہلا بارش نکی نکی لئی پئی، ادھر مسیر کھلتے ہوئے۔ سر جی موسم انجوائے کری رہے ہو؟ جی بالکل۔ اچھنیاں تنگ نہ ہوئے ماڑے حال۔ میں تو بہت تنگ آیا مسیر جی، تساں کیاں تنگ ہوئے؟ میں اصلی اچھنیاں دھوڑ اتنی پئی اکھیاں کی مٹی پئی کوئی حساب نہیں۔ گھر آلے تیار ہونے سے پتہ ٹائم لانے، کڑیاں نال پتہ اگے پچھے جوڑ معاملہ خراب بنے آ۔ باقی مسیر ہوری آئی گیا، ہن میں وی تے باقی عوام شوام ساری تھلے موجود ہی، ٹھیک ہے۔ نیچے جساں دساں، او تکو ہلا دیوتے نے خوبصورت ایریا ماشاءاللہ، رونقاں ہی رونقاں ادھر ادھر۔ چلو، باقی ہو گیا، اگلی سٹوری کیا بننی ہے، مسیر ہوری وزٹ کری دے۔ مسیر کیا ہے ادھر؟ گئیاں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جدھر جانا مسیر جی گئیاں ہی دسنیاں۔ سڑکاں پر اج کل نکلسو، اتھے وی گئیاں ہی ہونیاں۔ پر اگلی سٹوری چلو تساں چیک کرانے آں، سوچنے تے پھر سبسکرائب کریو، بار بار بنا پینا۔ تے پھر اگر نیچے جلنے آں، باقی عوام نال ملانے آں تھوڑا۔ یہ اپنا کوئی نظام کرنے۔ اپنے آپ نا بنانا سی، پہلے ادھر اوپر لگا رہا جناب۔ بنائی۔ ایہہ گل ہے۔ بڈھے نا خیال آئی گیا، اسے ہن جدوں بڈھے نے بنائی ہے۔ تھوڑا تھوڑا چیک۔ اچھا، باقی کسے نے روپا سی؟ آئی ہاں۔ اچھا جی، پھرے باہر۔ اے مراجا نے بھرا، باہر اچھو جی۔ نہیں، او ادھر آنی نا، ادھر آنی نا۔ باہر اچھو، باہر اچھو، باہر اچھو، باہر اچھو۔ ادھر نکے، نکے، نکے نہ بنو۔ اے نکے تھے، نکے۔ باہر اچھو۔ آ جاؤ۔ باہر اچھو۔ باہر اچھو جی، باہر اچھو۔ اوہ میں لوڑی۔ او کوٹی ویرے لائی اڑو۔ تھوڑا ادھر سی ہو۔ الا، الا جیڑا ادھروں آیا انہیں بس۔ الا گھرا نہیں مارنے، میں کیا پتا۔ اچھا، اچھا، بات سنو جی، بات رنگ تو بات سنو، رنگ بھی چھوڑنے ہیں۔ اچھا، بنے، بنے ہیں۔ بہت شور شرابہ۔ تساں کدھروں آئے ہو؟ تساں ادھروں آئے ہو نا جی؟ تے بس ٹھیک ہے، پھر تساں تھوڑا حق بننا نا جی۔ او نال آئے ہو، اے نال آئے نا؟ او نال آئے سے۔ جی، دانش ادھروں آیا وا۔ دانش ادھروں آیا حالا۔ پھر جس وقت ساڈو آئے ہو؟ آ ادھر گیا۔ او کدھر گیا؟ او پاپے، نہ، نہ، میرے نسل۔ رکھو، رکھو، ویرے رکھو۔ ویرے رکھو۔ او مراجنا برا دروازہ بند کر۔ اے تو یارا، کیا کرنے ہو یارا؟ یہ کیا جا رنگ مار، یارا، کیا جا رنگ مارنے ہو؟ کیا کرنے ہو؟ بس کرو۔ اے لو۔ مڑ دے، اے تو کون آ؟ ہوئی گیا، ہوئی گیا ویرے، ہوئی گیا، رنگ شنگ ہوئی گیا۔ دئی اڑو ہن۔ او کیا؟ اے مراجا نے بھرا ہے۔ ویرے، بھرا بنو، بس کرو، بس کرو، بس کرو، سجی گیا، او تو بس کرو یارا، بس کرو، اے تو کیا؟ پاپے مراجا نا بھرا بننا وی اوکھا کم ہے، ایہہ گل ہی نا۔ میں سا مارا تھوڑا جہا بیا، میں پتہ نکے نا، نکے خوش ہوئے نا جی۔ کوٹی، بھائی تے کوٹی شوٹی لائی چھوڑو، میں پتہ تھا۔ کوٹی نہیں خیر، ہن تو آنے جاتی۔ ہاں۔ کپڑے۔ او رنگ کچا ہوئے۔ رنگ کچا آنا جی۔ تساں کہڑے ساڈو ہو؟ الا ادھروں بس ٹھیک ہے، دانش ادھروں آیا دینا۔ دانش ادھروں آیا دینا۔ دانش لبڑو، دانش لبڑو۔ نہ، نہ، ادھر۔ الا ماوے نے ساڈو پھر ٹھیک ہے، ماوے نے ساڈو چھوڑی دینے۔ جی؟ آیا تھیا ادھروں، ہمیشہ جا پیا ہے۔ تساں کہڑے ساڈو ہو دوئے؟ ادھر ہو؟ تساں ادھر ہوئے ہو؟ جی، میں ادھروں آیا نا، میں۔ ہاں جی، ماڑے بھیناں تے ماڑے بھرا، بارش لئی وی آ، تے جٹی وی آ، تے رنگاں نا ٹائم شروع ہوئی پیا۔ رنگ شنگ جوانا مارن لگے آں، جوان نسی گیا اٹھی بارش۔ لپڑی جانساں اتھے مارساں، پر جوانا رنگ میں لازمی مارنا۔ سارے مارے نسنے کی وجہ۔ او پونے پر نہ پیا، او اپر پونے۔ ہیلو، 1 منٹ۔ بس کیا مطلب؟ 1 منٹ۔ میٹھا ہیٹا دی کہانی کونی ہے۔ او، 1 منٹ، فون کٹ دینا نا۔ اصلی رولا آیا کہ کپڑے لائی آئے کالے سیانے ہیں، پر یہ چھوڑنا تھا، منہ مار سو میں۔ نہ، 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 نہ۔ نہیں، آئے گئے ہو۔ انہاں نال آئے گئے ہو۔ بکار کو میں کار رہا۔ چلو جی، رنگ شنگ سے مکمل کری ماری تو پھر کیا دساں میں۔ پھر بچی گیا۔ کوئی، کوئی نہیں۔ میں نال آ کے رہنا۔ آئیو، آئیو۔ آئیو، او ڈرنا کیتے ہو؟ پر یہ میسج تک سنی، ڈول صحیح کرنا۔ میں کوئی، میں کوئی، کون بتا دے؟ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھرو، پہنچی آں کار تے کپڑے نے حالت تکو ہلا۔ ادھر تک تھلی سائیڈ رنگ رنگ لائی اوڑے نے۔ چلو، باقی معاملات جیہڑے نا، کپڑے شپڑے چینج کری پھر گل بات کرنے ساں۔ سردیاں آئی گیاں، سردیاں آئی گیاں بھینو بھرو، سردیاں آئی گیاں۔ اصلی واپس ادھروں مڑیاں تے اک بارشاں ہی لے رہے ہیں، اک رنگ شنگ سٹنے رہے، اس نے پانی صاف، مڑی بارشاں نیاں کنیاں پینیاں رہیاں، بارشاں وچ شغل شغل لائی رکھیا تے کار رہندا موٹر سائیکل پر تھیا وی۔ الے اتنی ٹھڈک محسوس ہوئی رہی، کوئی اندازہ نہیں۔ اج کھینے تے کونا گیا، تھوڑی دیر ریسٹ کیتی ہے۔ میں کہا چلو ویڈیو اینڈ وی لازمی ہونا ہے، اسی ہوتا او وی کرنا سی۔ امید کرساں کہ ویڈیو پسند آئی ہوسی، اگر کوئی مسٹیک ہویا ویڈیو نے اندر تے معذرت، کوئی پتہ نہیں ہونا، جانے انجانے غلطی بندے کول ہوئی جانی ہے۔ اور ایک دفعہ لازمی باساں کہ نویں بھیناں بھرا انہاں گزارش ہی کہ چینل سبسکرائب کریا کرو، کیونکہ انہاں دناں کوئی کمنٹ کافی جے گھٹ جے اچھنے ہیں، کیا وجہ پتہ نہیں۔ باقی بھینو بھراؤ لازمی کمنٹ کری تے دسیا ہے، اور دعا وی کرے موسم نے وی کہ سویرے نے دعا کرنا تھا کون چار ٹی آر ہے، ٹھیک ہے، پر بارش پھر سردی لگی تے میرا دھپ ہے، شامی ٹائم ویسے دھپ کھڑی ہوسی۔ پر انشاءاللہ کل زندگی رہی تے اگلی ویڈیو ملساں۔ اپنی خصوصی دعا مکی پوری امت مسلمہ کی یاد رکھسو۔ اللہ سوہنے دے حوالے۔